سر ما گپ تران کنگ ءَ اتیں رویہ تبدیلی ءِ بابت ءَ، او سکیں بازیں کستیں جوانیں گپ جت ڈاکٹر زاہد دشتی ءَ و ڈاکٹر ظاہر بلوچ ءَ کہ رویہ تبدیلی سک باز المی انت۔ گڑا منی دگہ یک سوال ایش انت کہ بچا دنیا ءِ بابت ءَ ما رویہ تبدیلی ءِ بابت ءَ سک باز گپ جنیں، گڑا تو چے شے کہ دین یعنی کہ اسلام یا دگہ بازیں مذہب ءَ دنیا ءِ توکا سک باز مذہب ءَ، گڑا آ اے چیز ءَ چون زورنت؟ یا دین چی گوشیت؟ بچار، دین من چونکہ دیما شمارا گوشت کہ دین ءِ بنیادی ہمیں چینجنگ سرا بوتگاں۔ عربان بتانی پوجا نہ کرتگ؟ عربان وتی جنک زندگ زندگ کڈ نہ کرتگ؟ بالکل۔ پدا نبی پاک کہ آتا، جنکانی پیدائش گڑا، ماتم کتا۔ گڑا کسا گوشتا کہ من کہ آتکوں اے بت ختم بوتا۔ اے تبدیلی نے۔ جی۔ نبی پاک گوشتا من کہ آتکوں مروچی بعد ششی بعد یک جنک کہ شما نہ کشت و کڈ نہ کنت۔ بالکل۔ اے تبدیلی نے۔ و دگہ پدا میڈیکل پوائنٹ آف ویو، چونکہ ڈاکٹر صاحب من ریلیٹڈ ہوں، من ترا دیما میڈم ہمیں گپ گو کہ اسلام چینج بابت ءَ گوشی۔ دیما وڑ بوتا کہ اسلام لمیٹڈ یک کم چیاں بوتا، گڑا اللہ نبی ءَ گوشتا کہ شما ڈنا ریلیشنز بکنے، تجارت ڈنا بروئے بیائے۔ آئی شما وتی پیغام آدا سر کنے، کنوے کنے تے آوانی چیزاں ادا کارت، گڑا یک بدی اور جوانی نیاما یک فرق واضح بیت۔ تو سائنس وت گوشگ انت اور کہ تبدیلی بیت۔ ہمیں پیما دین ہم گوشگ انت کہ تبدیلی بیت۔ اللہ نبی گوشتا کزن ٹو کزن شما میرج مکنے، ڈنا بکنے، تبدیلی نے، چینج نے۔ پدا وقت و حالاتانی مطابقا جنگی اوزارانی بوتگ انت۔ پدا شروع تلوار بوتن، پدا منجیک مشین ناتکگ انت۔ ہما دور وتی ہما توپ گوشنت، چی گوشنت؟ ڈاکٹر صاحب، چینجنگ انت۔ دین تا وت چینجنگ استے۔ دین مگہ مارا نہ گوشیت کہ وتی اخلاق ءِ تہ شری بیارت، نرمی بیارت، برداشت بیارت، دگر گپان بسگت، معاف کنت، درگزر کنت، اے درا تبدیلی انت۔ ہما کہ یک بنیاد پرستی کہ ہر چکس جہالت انت، دین آوانی مخالفت ہے۔ بالکل۔ دین گوشی پیار بیار، صبر بیار، سگ بیار، برداشت بیار، مہمان نوازی بیار، رواداری بیار۔ تا دو گپ گوشگ من برداشت کنی نہیں۔ بالکل۔ تا گو من گو یک غصہ گپ کنی من گو تا نرمی گپ کنی نہیں۔ جی۔ بالکل، جیسے قرآن پاک، جی، قرآن پاک تبی اللہ پاک کا کستی ارشاد فرمائنتا کہ مطلب ما آ مردم حالت کدی بھی بدل نہ کنی، چینج نہ کنی کہ آ وت وتی حالت وت چینج کت مہ کنتی۔ تو چی گوشی بابت؟ یہ بلا اہمیں گپے کہ ہمیں گپا گوں سیادی داری۔ تو لازمی کجا وت عمل مکنے، دگہ دنیا عمل نہ کن۔ مطلب قدرت اللہ تعالی انسان ءَ باز حوالہ با اختیار کتگ۔ ہمے وڑا مطلب اسلام ءِ حوالہ گپ بو تو لازم آئی توکا ہم ہمے انسان ءَ اختیار دیگ بوتگ کہ تو توکا تبدیلی بیار۔ و ہمے وڑا قدرت ءَ انسان ءَ ہمے واسطہ تبدیل داتگ کہ قدرت، دنیا، اللہ تعالی دنیا پچ کتا انسان واسطہ کہ تو تحقیق بکن، تو جستجو بکن، پٹ و پول بکن، تو دنیا پجہ بیار۔ مروچی مچا دنیا چچو دیما شتا۔ مرچی تو امریکہ نشتگے، یا دگہ ڈنی ملک ءَ نشتگے تو وائس میسج کنے و یا اود مردم کوا نشتگ۔ جی، اے زمانگ سک زمانگ ہوتا۔ اور میڈیکل سائنس ءَ بچار ساری ساری مردم مرتگاں، کس نہ چے واسطہ مرتگاں۔ مرچی میڈیکل سائنس یک ٹیبلٹ ذریعہ یا کہ ریزر ذریعہ تی آپریشن بلائیں بلائیں بوگاں۔ ای ہم مطلب بشیں کہ انسان ءَ یا بنی آدم ءَ ترقی کتا یا دنیا پٹ لوٹ کتا۔ او فارمیسی شعبہ بچار میڈیسن ءَ مثلاً دیمروی کتا۔ او ہر شعبہ توکا، رویہ توکا باز اتکا۔ ساری دیما شتگیں تو معاشرہ ہمرو بچار، اب دروگ بندگ ہے بھی خرابیں گپے۔ انسان ءِ بلائی گہبودی بارہ سوچا، انسان ءِ شری بارہ سوچا، کس کسی واسطہ مفت بدی نہ سوچی، ہر کا وتی کارا مصروف ہیں۔ بلے پیش زمانگا ما بچاریں انسان چو دلوت زند گوازینتا۔ انچو کہ جنگل ءَ چون ایں، یک جانورے، یک ساہدارے دومی دمبا کپتا، یہ کشیت تو وارت تو کن۔ بلے مروچی دیما شتگیں معاشرہ، مئے معاشرہ خرابی استاں و دگہ گپے، بلے دیما شتگیں معاشرہ توکا ہمینچو برداشت پیدا بوتا، یکے دومی کوپریشن، تاوان، نیکی ہمینچو زیادہ بوتا۔ ویلفیئر، ویلفیئر اسٹیٹ بوتگا، اسکینڈینیوین ملکاں تو بچار، ناروے، سویڈن، ناروے۔ اب انسان ءِ گہبودی واسطہ، انسان ءِ وشحالی واسطہ ہمینچو سوچگ بی، ہمینچو فکر کنگ بی تو حیران بے۔ تو لازم اے رویہ اتکا، قدرت انسان اختیار داتا۔ درائیں اختیار قدرت دستا، اللہ تعالی انسان بازیں جی، اختیار داتا۔ دگہ اے سکیں وشیں گپے تو مارا جت کہ واقعی قدرت انسان ءَ را کستیں اختیار داتا کہ آ وترا وت چینج بکنتے۔ بلے بازیں مردم ہمے سمجھنتے کہ ہرچی اللہ پاک ءَ مارا ہما وڑ جوڑ کتا، انسان ءَ را ہما وڑ پیدا کتا، ما پیدا بوتگیں پہ ورگ ءِ واسطہ و پوشگ ءِ واسطہ و بس زند ءِ تہا ہمیشی کہ ورگ و پوشگ و وپسگ، بلے ما وتی زند ءِ تہا دیمروی ءِ واسطہ ہچ وڑا کستیں کار کنگ ءَ نہ ایں۔ جی، دگہ انگا ایشی کہ رویہ تبدیل و زالبول، بلوچ زالبول ءِ بابت ءَ تو چی گوشے؟ اے جوانیں باز بہترین گپے کہ رویہ ءِ تبدیلی اور بلوچ زالبول۔ جی۔ مروچی بلوچ زالبول ایز کمپیئر ٹو پاسٹ یا گوستگیں یک سال بوتگاں، شاوان بلوچ زالبول تہا تبدیلی آتکا۔ جی۔ مروچی ڈاکٹر صاحب، بلوچ ترا لیڈی ڈاکٹر گندگ ءَ کاینت، بلوچ ترا پروفیسر گندگ ءَ کاینت، بلوچ لیڈیز ترا اینکر پرسن گندگ ءَ کاینت، شوبز ءِ فیلڈ ءِ تہا استنت، ایون کہ بزنس ءِ فیلڈ ءِ تہا استنت، چونکہ ڈاکٹر صاحب اگو کہ بینک ءِ تہا ایز اے منیجر نشتگ انت، بینکنگ ڈیل کنگ ءَ انت، معیشیات ءِ سرا آوان عبور زرتا۔ تعلق تو پبلک ڈیلنگ ءَ بوتا۔ بلے ایز کمپیئر ٹو دگہ کہ سوسائٹیز آں، آنی نسبت ءَ بلوچ زالبولانی تہا آوانی رویہ تبدیلی کم انت۔ چی ہا؟ ما مرد، ما نرین آدم، ما وتی رویہ تہا تبدیلی کارن گڑا زالبول تہا کیت۔ ما کفیل انت۔ ہر مردم، ہر میل وتی گسے فیمیلانی کفیل انت۔ آوانی لک آفٹر کنتے نا۔ تو بہرحال، اے یک حوصلہ افزائیں گپے کہ بلوچستان ءِ تہا، پاکستان ءِ تہا بلوچ زالبولانار آوانی رویاں تہا تبدیلی گندگ آیگ ءَ انت۔ صوب ءَ سیلکا ہر ماس وتی زاگاں تیار کنگ ءَ انت، شریں یونیفارم دیگ ءَ انت، اش پدا اسکول ءَ ڈراپ دیگ ءَ انت، اش واپس اسکول ءَ زورنت کارنت، اش پدا ٹیوشن اہتمام۔ پیش ہمے وڑ بوتا کہ بس برو ڈنا لیب کا۔ جی۔ نوں آ زانتا کہ لیب ہر چیز نہ انت۔ نوں آوانی رویہ تہا تبدیلی آیگ ءَ انت۔ نوں آ بلوچ فیمیل پولیٹکس تہا گندگ بوگ ءَ انت، ایم این اے زانت، ایم پی اے زانت، وکالت کنگ ءَ، جوڈیشری تہا استاں۔ تو ایک چینجنگ آتکا۔ بالکل۔ اور بلوچستان ءِ تہا، سر، ما باز دیستا کہ لہتیں بیلٹ ءِ مردم سک زالبول کہ استاں، مردمانی پورینن گپ نہ جنی، زالبولانی گپ جنگوں کہ لہتیں مئے بیلٹ استاں، جیسے کہ مکرانی، ادا دگہ کلاتی، سیڑی۔ گڑا تو چے شے کہ مطلب زیادہ تر کجام مردم وتی تا، کجام زالبول وتی تا زیادہ وتی رویہ تا چینج آرتا؟ اصل پدا ما گپ ایجوکیشن ءِ کہتے ہیں۔ ہما جگہ کہ ایجوکیشن دیما شتا، سماجی ترقی بوتا، سیاسی ترقی بوتا، تو آودا تبدیلی اتکا۔ ما قرآن ءِ مثال دیگ ءِ ہمے ضرورت ہے کہ آودا سماجی، معاشی و چاگردی ترقی دیما شتا۔ جی۔ مروچی اگر تو کوئٹہ توکا، یونیورسٹی توکا یا جنکاں گندے وانگاں، تو آئی بنیادی سبب ہمشی۔ جی۔ لتے پدا قبائلی معاشرہ مائنس شتا۔ آودا قبائلی سروک نے، آودا ہر مردمے کہ وتی حیثیت سرا اگاں محنتے کتگی، بزنسے کتگی، یا چوکی والے میرٹ سرا، نو آئی حیثیت ہما مردم حساب ہے۔ نو مئے معاشرے توکا لتے ہی علاقہ، نصیر آباد بھی یا کلات بھی، لتے جگہ قبائلی اثرات ہستاں۔ جی۔ او مذہبی ہوں بندش جاگہ ہستاں گوں۔ جی۔ تو اے وت فیمیل دیما نیاگا۔ فیمیل چہ علاوہ مردین وانگا۔ جی۔ حالانکہ آہانی واسطہ بلوچستان یا کوئٹہ چو دور نہیں، لس بیلا تو بچار۔ جی۔ آئی توکا قبائلی معاشرہ، اوتل یونیورسٹی نزدیک ہیں، بلے انچو ڈنے مردم وانگا۔ جی، دگہ انگا یک گپے ہستیں کہ تو انو اوتل یونیورسٹی ءِ مثال دا، چونکہ منی وتی تعلق بھی لس بیلہ ءَ چی، من ای چیز دیستا کہ میں بلکیں 30 سال گوشت کنی، 30 سال پشتا چی بگرے بچارے انگا تک لس بیلہ، لس بیلہ نا ما وتی حبے کسانی، حب یک شہرے، لس بیلہ مزنیں شہرے۔ گڑا آودا ما انو مطلب ای تبدیلی دیستا کہ انو اکا ٹیم بہ بعد ما یک میڈیا چی تعلق داروکیں مردمی ہوں۔ یعنی کہ سک باز سست ترقی بوگا ایں لس بیلہ بیلٹ ءَ۔ تو چی شتے مطلب ای چی اثراتاں کہ اودا چی وہ کراچی ہم نزدیکیں بلے مردمان تا ای شعور چی آگنے؟ سر، جب تک ما وت وتی تا چینج، ما شما قرآنی یک آیت تا گوشت کہ اللہ پاک ہما قوم ءِ حالت ہما ٹیم ءَ نہ بدلینی کہ وت آئرا خیال مہ بی۔ بالکل۔ جب تک ما وت وتی تا چینج ایکسپٹ نہ کناں، قبولیت، ڈاکٹر صاحب یک لفظ استعمال کو بہترین، قبولیت۔ میں ہر کجام ڈسٹرکٹ ءِ تا قبولیت ءِ ریشو کم انت، آؤٹ پٹ ہم کم انت۔ بالکل۔ ہر کجام ڈسٹرکٹ ءِ تا چینج قبول کنگ ءِ قبولیت زیات انت، آ دا فیمیلیں دیم آگا انت، آ دا جنک ہم دیم آگا انت، ڈفرنٹ فیلڈز انت، ڈفرنٹ ڈپارٹمنٹس انت۔ پدا ڈاکٹر صاحب من گپ گوشم فیمیل، فیمیل اگر فزیکلی ویک انت، اگر ویک گوشگ بوتا، بٹ مینٹلی، میڈیکل پروف کرتا کہ mentally she is more powerful than man. آئی will power, آئی اونیسٹی، آئی انٹیگریٹی شہ میل زیات ہے۔ بالکل۔ فیمیل ہے۔ تو ہمیں وڑا لسبیلہ تو گپ جا، پرچا پتی وانندہ بی، چک سرا آئی اثر با۔ لوگ توکا تعلیمی ماحول بی، کسانی نوکیں جنریشن اثر انداز بی۔ مئے ہی بیلٹ ہے، حالانکہ آر سی ڈی روڈ سرا ایں، کراچی نزدیک ایں، کوئٹہ ہم دور نہ ایں، مین روڈ سرا ایں۔ تو بلے اے پورے لسبیلہ ابا تو ہوار کنگو درستاں گو، ایں تک کلات آ، خضدار آ۔ اے بنیادی سبب قبائلی وتی جگہ اثرات استنت۔ پدا ہما مردم کہ وزیر و گزیر بوتگاں، سینیٹر بوتگاں، ایم پی بوتگاں، آہاں پدا چوشیں جہدے نہ کتا، چوشیں کوششے نہ کتا۔ لازم یک کے کوشش چہ بعد دومی اثر انداز بی۔ اگاں تو اسکولی پچ کنے، ہمیں اسکول باندا کالج جوڑ بی، کالج پچ کنے، پدا ہمیں کالج یونیورسٹی جوڑ بی۔ تو بنیادی طورا پیشا کسا چوشیں جہد و جہد نہ کتا۔ و اوتھل یونیورسٹی نو یک مثالے جوڑ بوتا، چوشیں نہ بوتا۔ لازم آودا کمرشل حوالہ، بزنس پوائنٹ تو گوشت کنے، ہبا کاروبار، بزنس حوالہ، بلے تعلیم یا شعوری ترقی ایجوکیشن کے بزنس و کاروبار نیتیں۔ تو بزنس حوالہ، کمرشل حوالہ مزنیں دیمروی شتا کہ اب یک انڈسٹریل ایریا ہے، بلے سماجی ترقی نہ بوتا کہ ایجوکیشن دیما نشتا، وانگ و زانگ دیما نشتا۔ تو ای معاملات وتی جاگہ استاں، پوریں بیلٹ ءَ تو آر سی ڈی روڈ چہ خضدار ایں، کلات ایں، مستونگ ایں، داں کہ منگوچر بی، ای درائیں ایریا تو کم بنیادی اثرات دو سے وجہ ایں، یکی پیش مردم کار نہ کتا، پدا وتی قبائلی اثرات بوتگاں۔ حالانکہ آہانی واسطہ کوئٹہ آہگ یا کراچی روگ چو مشکل کاری نہیں۔ بالکل۔ رویہ تبدیلی مطلب قبائلی نظام ہی، کہ قبائلی نظام بابت چیزیں۔ جی سر۔ قبائلی سر، یک ایش میڈم انچیں سوالے جست کرتا بچار، ڈاکٹر صاحب، من و تو بغاوت نیمگ روگا۔ نہ، نہ۔ قبائلی نظام ہے، یہ میڈم انچیں سوالے جست کرتا۔ آئی نیگیٹیوٹی اثرات تو آئی نیگیٹیوٹی۔ سر، آف کورس، یہ قبائلی سسٹم میں تہا یک مردم پورا ٹرائب کنٹرول کنگ ہے۔ اگر آ ویل ایجوکیٹڈ ہیں تو قبیلہ ایجوکیٹڈ بھی۔ اگر آئی وت نہ لوٹی کہ تعلیم بے، زالبول دیما بیان، ہر شعبہ، ہر پڑا، تو قبائلی نظام یک مزنیں جنجالے ہست، رویہ تبدیلی۔ رویہ تبدیلی واسطہ۔ اب بچار، ڈاکٹر صاحب، یک مردمے جنگ، قبائلی نظام ہے، اگر یک مردمے کشگ بھی، گڑا آئی پورا قبیلہ ڈسٹرب ہے۔ نہ ہما ڈاکٹر وتی کلینک ءَ شت کن، نہ پروفیسر وتی یونیورسٹی ءَ شت کن، نہ دکاندار وتی دکان ءَ شت کن۔ چیا قبائلی یک میٹر، یک قبائلی یک جنجالے، مطلب، اگر تعلیم کہتے ہیں، میں رویہ تبدیل بنتے، ہر کجام دستا ترا کتا، ہما دستار بجن۔ ہر کجام فیملی کو تئی جیڑہ است، دگہ آئی کزن، آئی ناکوزات، آئی تروزات، آئی پیروکزات، ایکس وائی زیڈ، درا بری انت۔ بچا، آ انچو کہ من ہمیں گپا دیما برنت سوال ہے والا، بچا، یہ اثرات است، من اوشن قبائلی معاشرے توکا خوبی نیست، خوبی باز ہاں، بلے نزوری بوتگاں۔ او ہمیشانی اثرات ہے کہ مروچی میں معاشرہ، خاص کر لہتیں بیلٹاں ترقی نہ کوتا، نصیر آباد بھی، یا سبی بھی، یا یہ بیلٹ بہ باں۔ آئی بنیادی سبب آئی بوتا کہ ہما کہ سروک بوتا، آئی خوف ہی بوتا تبدیلی۔ کہ من تعلیمی ادارے پچ کناں، عام لس مردم وانندہ باں، آ ترقی کناں۔ کنٹرول نہیں آنتے نا۔ علم و زانت و ذہانت، ای قدرتی ہے۔ نو غریب چک قبائلی سروکے چکا چی شتر ہم بوت کن، لائق تر بوت کن۔ بوگا۔ مثال ہم۔ تو آئی خوف ہمیش انت کہ بھئی علاقہ مردم، میتگ مردم درو ایجوکیشن حاصل کناں تو لازم مئے واسطہ یک چیلنجے بی۔ ہمیں تبدیلی قبولیت نہ کنگا مئے چاگرد توکا ترقی نہ شتا، دیما نہ شتا۔ تو یہ حوالہ بایدیں فیصلہ بکناں، وھدے کہ قوم گپا جناں، وتی علاقہ گپا بھی جناں، وتی مہلوک گپا بھی جناں، مہلوک دیما نہ براں، گڑا ای مرچی دورا ای چیز قبولیت نہ بی، مرچی چو زانت ہم دیم اتکا، شعور زیادہ اتکا۔ جی۔ ایشی پازیٹیو امیج چی ہے؟ رویہ تبدیلی ہے؟ جی۔ اچھا، رویہ تبدیلی بہترین انسان ایشیں کہ اگر من منی رویہ تا تبدیلی کہنتے، منی صبح کہ آغاز بیتے نا، من پرسکون ہوں۔ منی ذہن ریلیکس ہے۔ من اگر منی ذہن ریلیکس ہے، گو من وتی زاگان، گو وتی فیملی والان اسمائلنگ فیس یا گو مسکراہٹ یا پیش کائیں۔ اگر ہمیش منی جندے تا تبدیلی کئیت تو گڑا من گوں شریں مردماں نندگ لوٹی، من شریں ادارہاں تا لوگ لوٹی، من شریں بزنس کنگ لوٹی، من گوشیں کہ منی زندگی تا شریں آسراتی و سہولت بیانت۔ تو منی اگر ایشی پازیٹیو ہمیش انت کہ من وتی لائف ءَ ہما وڑ گوازینت کنی کہ آئی حق انت۔ بالکل۔ جی، یک آخری سوالے من وتی ایشی بعد وتی پروگرام ءَ کستیں ختم کنیں۔ برداشت ءِ بابت ءَ تو گپے جا کہ ہمے پروڈیوسر ءَ ہمے گپ جتگ کہ برداشت ءِ بابت ءَ کمو گپ تران مردم بکن، تو چشے عدم برداشت، مطلب، بالکل، عدم برداشت چی مئے چاگرد ءَ چی اثر کپی شی؟ باز اثر کپی، پرچہ کہ ما ہمے رویہ تبدیلی گپا ایں، مئے رویہ تو غصہ، باز مردم غصہ سک کن۔ جی۔ تو لازم آ زانی کہ آئی غصہ ءِ وجہ ءَ آئی چچو نقصان بوگا، آئی فیملی متاثر بوگا، آئی کولیگ متاثر بوگا۔ او بازیں انچیں رویہ آں کہ دومی اثر انداز بوگا ایں۔ تی فیملی ممبر اثر انداز بی، تی کولیگ اثر انداز بی، تو آئی تبدیل کنگ ءِ کوشش بکن۔ برداشت بچا اسلام دین مارا برداشت ءِ گپا جاں۔ بالکل۔ او انسانیت ہم برداشت ءِ گپا جاں۔ او دنیا ءِ توکا ہر چیز گوں صلاح و مشورہ و شور و صلاح و دیوان ختم بی۔ او غصہ انچو کہ بلوچی بتلے استیں، دیگ کہ گرم بی یا کہ سوچیت، وتی لنٹاں سوچیت۔ بالکل۔ مطلب غصہ انسان ءَ وتر تکلیف داں، وتی ذہن ءِ توکا پریشانی کاں۔ او اگر تو بے حال کنے، ہما لمحہ، ہما ساعت ءَ بے حال کنے، پدا دگہ ساعتے کیت انت تو شے من شر کو، ریئیکشن نہ کو، من گپ نہ جا۔ تو برداشت مئے معاشرے توکا لوٹی۔ او دومی ایش کہ تو اولا گپے جتگا زانگ۔ زانگ رویہ پازیٹیو ایش کہ زانگ علم ءِ، روشنائی ءِ، وتی جند ءِ زانگ، وتی رویہانی زانگ، وتی فیملی، وتی مردمانی، وتی کولیگانی رویہ زانگ۔ تو ہما حسابا آہانی رویہ گوما دیما روے، وتی چاگرد توکا تبدیلی کارے۔ جی، باز باز منت واراں واجہ تئی، واجہ ڈاکٹر ظاہر ءِ، ڈاکٹر زاہد دشتی ءِ کہ مارا سک باز وشیں او سک باز جوانیں مارا انفارمیشن داتی رویہ تبدیلی بابت ءَ، او سک منت واراں کال کنوکیں مردمانی۔ او دگہ دیمے پروگرام ءِ گوما شمئے ساڈی بی۔ اے پروگرام ءَ شمارا باز باز، شمئے باز باز وش منت ءَ گری کہ شما مارا چارت و شما مارا سرائیت۔ دگہ انشاءاللہ دیما من شمالا چاکر شمئے گوما ساڑی بی۔ اللہ حافظ۔